बसमीम ये मैट्रिक क्लास की सिंधी है। आइए इसको पढ़ते हैं उर्दू मीनिंग के साथ। 2 त 12, 2 تي 12। ارشد ۽ سليم پاڻ ۾ دوست هيا। ارشد اور سليم آپس ۾ دوست ٿي. اهي پڙوسي ۽ هم ڪلاس به هيا. وو پڙوسي اور هم ڪلاسي ڀي ٿي. اسڪول جي اسڪول به گڏجي ويندا هيا. ساڳي بينچ تي ويهندا هيا. اسڪول ڀي ملڪي جاتي ٿي اور اسي بينچ پي بيٺتي ٿي يعني ايڪ بينچ پي ساٿ ئي بيٺتي ٿي. راند به گڏجي کيڏندا هيا. راند ڪي ميننگ هوگي کيلتي. کيلتي به ساٿ ۾ ٿي. اسڪول مان مليل گهر جو ڪم به گڏجي ڪندا هيا. اسڪول سي ملا هوا ڪام به مل ڪي ڪرتي ٿي. ائين گڏ کيڏندي پڙهندي ٻنهي ميٽرڪ پاس ڪي. ايسا هي دونون ني کيلتي پڙهتي ميٽرڪ پاس ڪي. ارشد ميٽرڪ پاس ڪري شهر پڙهڻ هليو ويو ۽ سليم پنهنجي پيء سان ٻنيون سنڀالڻ لڳو. ارشد ني ميٽرڪ پاس ڪرڪي شهر پڙهني ڪي ليي چلا گيا اور سليم اپني والد ڪي ساٿ زمينون ڪي يا کيتون ڪي سنڀال ڪرني لڳا. ارشد گهڻو ئي چاهيو ٿي ته سليم به وڌيڪ پڙهي. ارشد ني زياده چاها ڪي سليم به زياده آگي پڙهي پر سليم جي گهرو حالت کيس ان جي اجازت نٿي ڏني. ليڪن سليم ڪي گهرو حالت ان ڪو اس ڪي اجازت نهين the. Arshad پڙهي وڏو امتحان پاس ڪري وڏي عهدي تي وڃي پهتو. ارشد ني بڙا امتحان پاس ڪر ڪي بڙي عهدي پي پهنچا. نوڪريء ۾ بدلي ته ٿيندي رهندي آهي. نوڪري ۾ تو تبادلا هوتا رهتا هي. بدلي ڪي ميننگ هوگي تبادلا. سو ارشد به ٻئي ملڪ جي مختلف شهرن ۾ بدلي ٿيندو رهيو. سو ارشد ڀي دوسري ملڪون ۾ بدلي دوسري شهرون ۾ ملڪ ڪي شهرون ۾ بدلي هوتا رها. جٿي به رهندو هئو، جهان ڀي رهتا ٿا، اتان پنهنجي ننڍپڻ جي دوست کي باقاعدگيء خط لکندو رهندو هو. جهان ڀي رهتا ٿا، اپني بچپن ڪي دوست ڪو باقاعدگي ڪي ساٿ خط لکتا ٿا. ڪافي عرصي کان سليم وٽان خط اچڻ گهٽجي ويا. ڪافي عرصي ڪي بعد سليم ڪي پاس خط آنا ڪم هو گئي. پر ارشد پنهنجي دوست کي ڪڏهن به ڪونه وساريو. ليڪن ارشد ني اپني دوست ڪو ڪڀي نهين ڀولا. جيتوڻيڪ هن کي سليم جي خط نه لکڻ تي ڳڻتي ضرور هئي. جيسا ڪي اس ڪو سليم ڪي خط نا لکني پي پريشاني ضرور ٿي. ڳڻتي ڪي ميننگ هوگي پريشاني. ارشد جي بدلي پنهنجي ئي ضلعي ۾ ٿي. ارشد ڪي بدلي اپني ئي ضلعي ۾ هئي. هو ڪجهه ڏينهن بعد پنهنجي ڳوٺ ويو. وو ڪجهه دن ڪي بعد اپني گائون ۾ گيا. ارشد ڳوٺ ۾ پنهنجي اچڻ جو ڪنهن کي به اطلاع ڪونه ڏنو هو. ارشد ني اپني گائون ۾ آني ڪا ڪسي ڪو ڀي اطلاع نهين ديا. هن سوچيو ته اوچتو ڳوٺ پهچي سليم کي حيران ڪري ڇڏيندس. اس ني سوچا ڪي ايڪ دم گائون پهچ ڪي سليم ڪو حيران ڪر دون گا. هو شام جي وقت ڳوٺ پهتو هو ۽ سڌو سليم جي ٻنيء. هو شام ڪي وقت گائون پهچا ته سيڌا سليم ڪي زمين ڏانهن هليو ويو. سليم ڪي زمين ڪي طرف چلا گيا. اتي ئي هو ۽ سليم سدائين پاڻ ۾ ملندا هيا. وهان پي سليم هميشه ملتي رهتي ٿي ۽ ڪچهري ڪندا هيا. اور محفل جماتي ٿي يا محفل ڪرتي ٿي. ارشد جيئن ئي اتي پهتو ته اتي ويراني کان سوا ڪجهه ڪونه هو. ارشد وهان جيسي پڇا ڪي ويراني ڪي سوا ڪڇ نهين ٿا. ارشد ڳوٺ جي گهٽن مان ٿيندو ارشد. گائون ڪي گليون مين سي هوتا هوا سليم جي گهر ڏانهن وڃي وڃڻ لڳو. سليم ڪي گهر ڪي طرف جاني لگا. ڳوٺ جي گهٽين ۾ به هن کي اڳيون رونقون نظر نه آيون. گائون ڪي گليون مين به اس ڪو پهلي جيسي رونقين نظر نهين آئي. ڳوٺ جي بازارون به بند هيون. گائون ڪي بازارين به بند ٿي. ارشد جڏهن سليم جي گهر پهتو ته ته اها گهٽي به ويران لڳي پئي هئي. ارشد جب سليم ڪي گهر پهچا تو وو گلي به ويران ٿي. هن جڏهن سليم جي گهر جو دروازو کڙڪايو، اس ني جب سليم ڪي گهر ڪا دروازه کٽکٽايا، ته پهرين پهرين ته ڪو به جواب ڪونه مليو، پهلي تو ڪوئي جواب نهين ملا، پوء ڊنل آواز ۾ پڇيو ته ڪير آهين؟ ڦر ڊري هوئي آواز سي پوڇا ڪي ڪون هين؟ ارشد هڪدم پنهنجي دوست سليم جو آواز سڃاتو، ارشد ني ايڪدم اپني دوست سليم ڪا آواز پهچانا، اڙي يار آن آهيان ارشد. اڙي يار دوست مين هون ارشد. سليم هوريان هوريان ڪري دروازو کوليو ۽ ارشد کي ڇڪي اندر ڪيو. سليم ني آهسته آهسته دروازه کولا اور ارشد ڪو کينچ ڪي اندر ڪيا. ارشد ڏنو ته ڏٺو ڏنو ته سليم ڏاڍو گهٻرايل هو. ارشد ني ديکا ڪه سليم بهت گهٻرايا هوا ٿا. پوء سليم جڏهن ارشد کي ڳوٺ جي برباديء جو احوال ٻڌايو. ڦر سليم ني جب ارشد ڪو گائون ڪي بربادي ڪو حوال بتايا ته ارشد کي ڏاڍو ڏک ٿيو. ارشد ڪو زياده دک هوا. ڌاڙيلن ڳوٺ جو سک، ڌاڙيلون ني گائون ڪا سک، امن ۽ خوشيون ختم ڪري ڇڏيون هيون. امن اور خوشيان ختم ڪر the ٿي. ماڻهن جي چپن تان مرڪ گم ٿي وئي هئي. لوگون ڪي هونٽون سي ان ڪي هسي ختم هو گئي ٿي. رات ته رات ته رات پر ڏينهن جو به ماڻهو گهر مان ٻاهر نڪرڻ ۾ ڊپ محسوس ڪندا هيا. رات تو رات سهي ليڪن دن ۾ به لوگ گهر سي نڪلني ۾ نڪلني ۾ خوف محسوس ڪرتي ٿي. هاڻي هي اهي ڪچهريون، اهي ميلا مڙاکڙا نه آهن. يه اب وو محفلين اور وو ميلي مڙاکڙي نهين هين. رانديون، رونقيون، ڳوٺاڻا مڪمل طور ڌارين جي رحم ڪرم تي تي هيا. کيل اور رونقين گائون والي مڪمل طور پي ڌاڙيلون ڪي رحم ڪرم پي ٿي. ارشد دل دل ئي دل ۾ پنهنجي ڳوٺ کي مڪمل تباهيء کان تباهي ۽ برباديء کان بچائڻ جو فيصلو ڪري ورتو. ارشد ني دل ئي دل ۾ اپني گائون ڪو مڪمل تباهي سي بچاني ڪا فيصله ڪر ليا. هن پڪو ارادو ڪيو، اس ني پڪا اراده ڪيا، ته هو هر صورت ۾ پنهنجي ڳوٺ ۾ سک، امن ۽ خوشي واپس آڻيندو. اس ني هر صورت ۾ اپني گائون ۾ سک، امن اور خوشي واپس لائين گي ۽ جڏهن هن پنهنجي فيصلو سليم کي ٻڌايو، جب اس ني اپنا فيصله سليم ڪو بتايا، ته سليم سندس ساٿ ڏيڻ جو وعدو ڪيو، سليم ني ان ڪا ساٿ ديني ڪا وعده ڪيا. ٻئي ٻئي ڏينهن ارشد ڳوٺ جي ماڻهن سان ان ڏس ۾ هڪ گڏجاڻي ڪئي ڪئي. ارشد ني دوسري دن گائون ڪي لوگون ڪي لوگون ۾ سي ايڪ ميٽنگ ڪي ۽ انهن کي چيائين ته ٻڌي ۽ ايڪي سان همت ۽ بهادريء بهادريء ۽ سان انسان ڏونگر به ڏاري سگهي ٿو. اس ني ڪها ڪي ايڪي ايڪي اور همت اور بهادري انسان ڪي ڏونگر به ڏار سگهتا هي. اسين به هڪ ٻئي جو ساٿ ۽ سهڪار سان ڌاڙيلن جو مقابلو ڪنداسين. هم ڀي ايڪ ايڪ ساٿ مل ڪي اور سهڪار ڪي ساٿ ڌاڙيلون ڪا مقابلا ڪرين گي. ارشد جي ڳالهه نوجوانن ۾ جوش ۽ جذبو پيدا ڪري ڇڏيو. ارشد ڪي بات ۾ نوجوانون ڪي نوجوانون ۾ جوش اور جذبه پيدا ڪر ليا. انهيء سلسلي ۾ ارشد. انتظاميا جي اعليٰ عملدارن جي گڏجاڻي سڏائي. اس سلسلي ۾ ارشد ني انتظاميا ڪي اعليٰ عملدارون ڪي عملدارون ڪي ميٽنگ بلائي ۽ بدنامي جي خاتمي لاء خيال جي ڏي وٺ ڪيائين. اور بدنامي ڪي خاتمي ڪي ليي خيالون ڪي the خيال ڪيا. ان کان پوء انتظاميا ۽ ڳوٺاڻن گڏيل ميٽنگ ڪئي وئي. اس ۾ اس ڪي بعد گائون انتظاميا اور گائون ڪي ملي هوئي ميٽنگ ڪي، جنهن ۾ ڌاڙيلن جي خاتمي جي حڪمت عملي جوڙي وئي. جس ۾ ڌاڙيلون ڪي خاتمي ڪي حڪمت عملي جوڙي گئي ۽ ان وقت کان ئي ان تي ڪم شروع ٿي ويو. اسي وقت پي ئي اس ڪا ڪام شروع هو گيا. هڪڙي ڏينهن هنن کي ڌاڙيلن جو چرچو جو پڪو اطلاع مليو. ايڪ دن ان ڪو ڌاڙيلون ڪا آني ڪا پڪا اطلاع ملا ۽ پوليس هٿياربند ڳوٺاڻا اوچتو وڃي ڌاڙيلن تي ڪڙڪيا. پوليس اور هٿياربند گائون والي ايڪدم سي آگي ڌاڙيلون پي آڪي حملا ڪر ديا. ڏاڍو سخت مقابلو ٿيو، بهت زياده سخت مقابلو هئا. مقابلي ۾ هڪ ڌاڙيل مري ويو ۽ ٻيا هٿيار ڦٽا ڪري پيش پيا. مقابلي ۾ ايڪ ڌاڙيل مر گيا اور دوسري هٿيار ڦينڪي اور پيش هئي. انهيء مقابلي ۾ سليم به زخمي ٿي پيو. اس مقابلي ۾ سليم به زخمي هئا. ارشد کان ارشد ان کي کڻي شهر جي اسپتال ۾ داخل ڪرايو. ارشد ني اس ڪو اٺا ڪي شهر ڪي اسپتال ۾ داخل ڪرايا. سليم جو ڪافي رت وهي چڪو هو ۽ بي هوش هو. سليم ڪا ڪافي خون بهه چڪا ٿا اور بي هوش ٿا. ارشد سليم کي رت ڏنو ۽ الله تعاليٰ کان پنهنجي دوست جي زندگيء جون دعائون گهرڻ لڳو. سليم ني اس ڪو خون ديا اور الله تعاليٰ سي اپني دوست ڪي زندگي ڪي ليي دعائين ڪي ڪرني لگا. صبح ٿيڻ وارو هو، ٿڌي ٿڌي هير پئي کلي. صبح هوني والا ٿا، ٺنڊي ٺنڊي هوائين چل رهي ٿي. پکين جي مٺڙن آوازن تي سليم جي اک کلي پئي. پرندون ڪي خوبصورت آواز ۾ سليم ڪي آنک کل گئي ۽ هن ڏٺو ته سندس دوست ارشد هن جي سامهون بيٺو مرڪي رهيو آهي. اس ني ديکا ڪي ارشد. ارشد اس ڪي سامني کڙا هوا ڪي هس رها ٿا.